توجه سان ٻڌ اها ڳالهه. حضرت ربيعه رضي الله تعالٰي عنه منهنجي محبوب جي خدمت ڪندو آ. الله جي حبيب هڪڙي ڏهاڙي فرمايس، ربيعه شادي ڪر. چپ ٿي ويو ڇو ته هن کي پنهنجي حال جي خبر هئي. وري ٻه ٽي ڏهاڙا گذريا. وري حبيب فرمايس. وري مون کي مجبور نه ڪيو ته مان توهان کي ڪرنٽ هڻان. جهليو هوم نه ڏوڪڙن کان. ڳالهه وسري ويس. رئيس. ميڪ لڏي ٿي. ڳالهه وسري ويس ڳالهه. رئيس همت ڪر. ميڪ لڏي ٿي نه ادھر ادھر ميڪ لڏي ٿي. ميڪ سائين کي لڏي ٿي. لڏي ٿي نه ميڪ سائين کي لڏي ٿي. رئيساڻي مان جهڙو يار ڪونه ملندي جيڪو ڏس ڏوڪڙن ڪونه ڇڏي. جيڪڏهن ياري مان سان پڪي رک. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله حضرت ربيعه رضي الله تعالٰي عنه الله جي حبيب صلي الله عليه واٰله وسلم پاڻ فرمايو ته او ربيعه شادي ڪون ٿو ڪرين؟ هڪ دفعو منهنجي محبوب فرمايس، وري ٻيو دفعو منهنجي محبوب فرمايس، ٽيون دفعو وري حبيب جهڙي مهل فرمايو ته عرض ڪيائين يا رسول الله منهنجو نه ڪو هتي مٽ آ نه ڪو مائٽ آ مون کي سڱ ڪير ڏيندو؟ الله جي حبيب صلي الله عليه واٰله وسلم حضرت ربيعه رضي الله تعالٰي عنه کي ارشاد فرمايو آ او ربيعه! وڃ انصارن جو فلاڻو گهر آ، ان گهر وارن کي وڃي مان محمد ڪريم جا سلام ڏي ۽ ربيعه انهن کي چئو ته توهان جي گهر ۾ نياڻي جوان ويٺي آ، مان کي محمد مصطفيٰ ڪريم موڪليو آ ته پنهنجي نياڻيء جو نڪاح مان ربيعه سان ڪري ڇڏيو. ادا اصحابن سڳورن جي محبت منهنجي محبوب اڪرم صلي الله عليه واٰله وسلم سان ڪيتري آ. الله جو حبيب صلي الله عليه واٰله وسلم حضرت ربيعه کي فرمايو، حضرت ربيعه اتان کان اٿيو آ، وڃي ڪري انهن انصارن جي در جو ڪڙو کڙڪائي، حضرت ربيعه کي جهڙي مهل ٻاهر ڏٺائون، بسم الله، انهن کي خبر هئا ته منهنجي محبوب جو غلام آ، حضرت حبيب جي خدمت ڪندو آ. او سهڻا ربيعه ڪيئن اچڻ ٿيو آ؟ ادا تون به غور ڪجان ان ڳالهه تي. حضرت ربيعه فرمايو، مان محبوب کي هيئن عرض ڪيو، حضرت حبيب اڪرم فرمايو آ، فلاڻي گهر ڏي وڃ انهن کي نياپو ڏي ته توهان جي گهر ۾ نياڻي جوان ويٺل آ، توهان ان جو نڪاح مان ربيعه سان ڪرايو. اي منهنجا ڀاء عزيز! انسان ڌن ڏيندو آ، دولت ڏيندو آ، ڏوڪڙ ڏيندو آ، پئسا ڏيندو آ، پر سڱ ته ننگ هوندا هن ننگ. حضرت حبيب اڪرم جو جيئن جو نياپو پڳو ته هن کان ٻي ڳالهه پڇيو ئي ڪانه، هٿ مان ورتئونس، چئي توکي مصطفيٰ موڪليو آ، الحمدلله تنهنجو نڪاح پنهنجي نياڻي سان ڪرايون ٿا. هيڏانهن نهار، هيڏانهن نهار، مان توکان هڪڙو سوال ڪيان، جيئن توکي ڳالهه چڱي طرح سمجهه ۾ اچي. ادا جيڪڏهن اهي اصحاب سڳورا حضرت ربيعه کي ائين چون ها ته ادا اکين تي محبوب جو فرمان قبول آ، پر ڀلا هڪ دفعو پڪ ته ڪيون مصطفيٰ کان ته واقعي حبيب توکي ائين چيو آ، ڇو ته نياڻي جهڙي ڳالهه آ، سڱ جهڙي ڳالهه آ، پنهنجو ننگ ڏيڻ واري ڳالهه آ، هڪ دفعو حبيب کان پڇيون ته سهي، قسم خدا جو ائين به ڪونه ڪيون، ڇو؟ هنن کي پڪ هئا ته محبوب جو صحابي سر وڍائيندو پر مصطفيٰ تي ڪوڙ ڪڏهن به نه ڳالهائيندو. هنن کي اها پڪ هئي. حبيب جو صحابي زماني ۾ ڪڏهن سستي ٿي وڃيس، نماز ڇڏيندو ڪونه، دير ٿي وڃيس، ممڪن آ، انسان آ، ڪنهن مهل ٿڪ آ، ڪيڏي مهل سفر آ، ڪيڏي مهل اوڄاڳو آ، ممڪن آ غربت جي ڪري زڪوات ادا نه ڪري سگهي، ڇو ته لازم ئي ڪونه اٿس، پر اهو ممڪن ئي ڪونهي ته محبوب جو صحابي حبيب تي ڪوڙ هڻي. پوء حضرت ربيعه ويو، بس نياپي ڏيڻ جي دير ئي انهن هٿ مان ورتس، اندر وٺيس، گهر جا ڀاتي ويهي بسم الله الرحمٰن الرحيم ڪري نڪاح کڻي پڙهايس. حضرت ربيعه موٽي آيو، منهنجي محبوب اڪرم صلي الله عليه واٰله وسلم کي عرض ڪيائين، يا رسول الله! ويس، اوهان جو نياپو ڏنم، الله جا حبيب صلي الله عليه وسلم بس نياپي ڏيڻ جي دير ئي، هن ته منهنجو نڪاح ڪرائي ڇڏيو. الله جا حبيب! هاڻي حق مهر به ڏيڻو آ. الله جا حبيب! هاڻي وليمو به ڪرڻو آ. ٻڌ پيرن جي پير امام الانبياء جي ڳالهه ته ٻڌ منهنجا ڀاء عزيز! الله جي حبيب صلّي الله عليه واٰله وسلّم کي ائين جو عرض ڪيائين ته منهنجي محبوب مديني واري جي سامهون پنهنجا اصحاب سڳورا ويٺا. منهنجي محبوب انهن اصحابن کي فرمايو، ربيعه منهنجي خدمت ڪندو آ، مسڪين آ. ان کي ايترو سون گڏ ڪري ڏيوس جو وڃي حق مهر به ادا ڪري ۽ سڀاڻي وليمو به ڪري. الله جي حبيب جا صحابي اٿيا، ڪنهن ڇا ڏنو، ڪنهن ڇا ڏنو، ڪنهن ڪيش پئسا ڏنا، ڪنهن ڇيلو ڏنو، ڪنهن رڍ ڏني، ڪنهن ڇا ڏنو، جيڪو انهن وٽ هيو. سيرت پاڪ جا ڪتاب ٻڌائين ٿا، ان صحابيء وٽ لپ جيترو سون، جيڪو اڄ به ڪروڙن جو آ، لپ جيترو سون به گڏ ٿيس ۽ ان کان علاوه ڀلوڙ، گهٽا ۽ ٻڪر، ڇو ته عربن ۾ گهٽو رڍ گهڻي آ ۽ انهن کي ڀلا، ڀلي رڍ ۽ ڀلا گهٽا جيڪي هيا، اهي به مليا. اهو سون جيڪو هوس، اهو سون وڃي حق مهر ۾ ادا ڪيائين ۽ جيڪي گهٽا هيا، اهي ڪهي ڪري بسم الله الرحمٰن الرحيم ڪري اڳلي ڏهاڙي تي سڀنين کي وليمي ۾ دعوت کارائي. ۽ پنهنجو روپيو به خرچ ڪونه ٿيس. حبيب کي پيارو هو. الله جي حبيب صلّي الله عليه واٰله وسلّم ادا مان چوندو آهيان ته مان توهان کي اهڙيون سنتون ٻڌايان جيڪي سنتون ٻيا نه ٻڌائين. مان شاهپور چاڪر جي جمعي ۾ اها ڳالهه ڪئي هئي ته مان ڪڏهن توهان کي انشاء الله تعالٰي اهي محبوب جون عادتون مبارڪ اهي سنتون مبارڪ ٻڌائيندس جيڪي اسان جي معاشري ۾ ماڻهو نه ٿا سمجهن ۽ ماڻهن کي خبر ناهي ڇو ته علم هوندو ته سهڻا خبر پوندي نه ان علم کان سوا اوندهه آ هيڏانهن نهار هيڏانهن نهار صبح جو ننڊ مان اٿڻ ۽ ننڊ مان اٿي عام طور تي ته اسان ائين ڪندا آهون پر اڄ توکي اها ڳالهه ٻڌائي ڇڏيان صبح جو ننڊ مان اٿڻ ۽ ننڊ مان اٿڻ سان.